قومي اسيمبلي هشچ اور پنجاب اسيمبلي سئي حلقوم ضمني انتخابات لاء پولنگ جي آغاز بيهه چڪي هي. صبح هشچ بجا شروع بيهه وارو پولنگ بنا ڪو وقفاش بيگن پنچ بجا تائين جاري رهي. ڪراچي، ملتان، مردان، چارسدا، پشاور، فيصل آباد ۽ ننڪاناش قومي اسيمبلي نشستين سرا ضمني اليڪشن بيهه ۾ ڪٿ. دومي طرفا پنجاب اسيمبلي نشست پي پي يڪ سئي اڻيتاليهه شيخوپورا، پي پي دوسئي نو خانيوال اور پي پي دوسئي ايڪيتاليهه بهاول نگر به ضمني انتخاباتم ووٽنگ جي عمل جاري آهن. قومي اسيمبلي جي هفت نشستين سرا پاڪستان تحريڪ انصاف جي چيئرمين عمران خان وه اميدوار جڏهن ته ملتان جي حلقو اين اي يڪ سئي 57 سرا شاهه محمود قريشي جي جنڪ مهربانو پي ٽي آء جي اميدوار جيڪو مقابلو يوسف رضا گيلاني جي بچ موسيٰ گيلاني آگي نام قومي اسيمبلي هشچين سي قومي اسيمبلي هشچين نشست پي ٽي آء جي ارڪان استعيفائين ڪريا خالي بيهي و تمام حلقوين سيڪيورٽي لاء پوليس، رينجرز ۽ پاڪ فوج جي خدمات حاصل ڪيون ۽ پولنگ وارو حلقوم دفعه يڪ سئو 44 نافذ بيهي.